یا رب دلِ مسلم کو وہ زندہ تمنا دے، جو قلب کو گرما دے، جو روح کو تڑپا دے۔ یا رب دلِ مسلم کو وہ زندہ تمنا دے، جو قلب کو گرما دے، جو روح کو تڑپا دے۔ پھر وادیٔ فاراں کے ہر ذرے کو چمکا دے، پھر شوقِ تماشا دے، پھر ذوقِ تقاضا دے۔ پھر وادیٔ فاراں کے ہر ذرے کو چمکا دے، پھر شوقِ تماشا دے، پھر ذوقِ تقاضا دے۔ یا رب دلِ مسلم کو وہ زندہ تمنا دے، جو قلب کو گرما دے، جو روح کو تڑپا دے۔ محرومِ تماشا کو پھر دیدۂ بینا دے، دیکھا ہے جو کچھ میں نے اوروں کو بھی دکھلا دے۔ محرومِ تماشا کو پھر دیدۂ بینا دے، دیکھا ہے جو کچھ میں نے اوروں کو بھی دکھلا دے۔ بھٹکے ہوئے آہوں کو پھر سوئے حرم لے چل، اس شہر کے خوگر کو پھر وسعت صحرا دے۔ بھٹکے ہوئے آہوں کو پھر سوئے حرم لے چل، اس شہر کے خوگر کو پھر وسعت صحرا دے۔ یا رب دلِ مسلم کو وہ زندہ تمنا دے، جو قلب کو گرما دے، جو روح کو تڑپا دے۔ پیدا دلِ ویراں میں پھر شورشِ محشر کر، اس محملِ خالی کو پھر شاہدِ لیلیٰ دے۔ پیدا دلِ ویراں میں پھر شورشِ محشر کر، اس محملِ خالی کو پھر شاہدِ لیلیٰ دے۔ یا رب دلِ مسلم کو وہ زندہ تمنا دے، جو قلب کو گرما دے، جو روح کو تڑپا دے۔ اس دور کی ظلمت میں ہر قلبِ پریشاں کو وہ داغِ محبت دے، جو چاند کو شرما دے۔ اس دور کی ظلمت میں ہر قلبِ پریشاں کو وہ داغِ محبت دے، جو چاند کو شرما دے۔ بے لوث محبت ہو، بے باک صداقت ہو، سینے میں اجالا کر، دل صورت مینا دے۔ بے لوث محبت ہو، بے باک صداقت ہو، سینے میں اجالا کر، دل صورت مینا دے۔ یا رب دلِ مسلم کو وہ زندہ تمنا دے، جو قلب کو گرما دے، جو روح کو تڑپا دے۔ رفعت میں مقاصد کو ہمدوشِ ثریا کر، خودداریِ ساحل دے، آزادیِ دریا دے۔ رفعت میں مقاصد کو ہمدوشِ ثریا کر، خودداریِ ساحل دے، آزادیِ دریا دے۔ احساس عنایت کر آثارِ مصیبت کا، امروز کی شورش میں اندیشۂ فردا دے۔ احساس عنایت کر آثارِ مصیبت کا، امروز کی شورش میں اندیشۂ فردا دے۔ میں بلبلِ نالاں ہوں اک اجڑے گلستاں کا، تاثیر کا سائل ہوں، محتاج کو داتا دے۔ یہ پرچموں میں عظیم